አይሁዳን ዝተባሃልኩ ካብ ርሑቕን ካብ ቀረባን ናብ ቅዱስ ስፍራ ዝተኣኻኸብኩም ናይ ክርስቶስ ቤተሰብ ብሓፈሻ ከመይ ቀኒኹም ከመይ መፂኹም ከመይ ፀኒሕኩም አሜን ዝብሎ ለባህሪ እግዚአብሔር አምላኽና በአና ብድኹማት ባሮቱ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። እነሆ ነዚ ንስኻትኩም እትርእይዎ ዘለኹም ክርእዩ ብዙሓት ደለዩ ግና ኸ ኣይከኣሉን። ነዚ ንስኻትኩም እትሰምዕዎ ዘለኹም ክሰምዑ ብዙሓት ተመነዩ ግና ኸ ኣይረኸብዎን። ናታትኩም ግና ነዚ ዝሪኣ ዘለዋ ኣእዛንኩምን ዓይንትኹምን ነዚ ዝሰምዓ ዘለዋ ኣእዛንኩምን ብፅኣን እዮም ተባሂሉ ከም ዝተነገረ ቃል እነሆ ካብቲ ተዓፂናሉ ዝነበርና ዕፁብ ካብቲ ተኣሲርናሉ ዝነበርና ማእሰርቲ ተፈቲሕና ከምዚኢልና ገጽ ንገጽ ተረኣኢና ነዚ ክቡር በዓል ከነብዕልን በረኸት ክንካፈልን ንእግዚአብሔር ከነመስግንን ኣብዚ ቅዱስ ስፍራ ዝኣከበና ልዑል እግዚአብሔር ኣቐዲምና ክብርን ምስጋናን ንዕኡ ይኹኖ። እነሆ ድማ ከምዚ ጀሚርናዮ ዘለና ኩሉ ምሕረት ኩሉ ፈውሲ ኣብ ኢድ እግዚአብሔር እሞ ምሕረቱን ፈውሱን ክህበና ናቱ ቅዱስ ፈቃድ ይኹነልና። ንሱ ምሕረቱ ክልእኸልና ንሕና ድማ ንዕኡ ከነመስግን ናቱ ቅዱስ ፈቃድ ይኹነልና። እምበኣር በዚ ሎሚ ዕለት ተኣኪብናሉ ዘለና ክብረ በዓል ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ናይ ስቕለቱ ተዝካር እዩ ወይ ድማ ምእንታና ምእንቲ ደቂ ሰባት ኢሉ ኣብ መስቀል ዝተሰቕለሉ ኣብ መስቀል ዝተሸንከረሉ እንዝክረሉ በዓል እዩ። ስለዚ እግዚአብሔር ኣምላኽና ናይዚ በዓል እዚ ናይ ስቕለቱ በዓል ናይ ስቕለቱ በረኸት ዕዝፍን ድርብን ገይሩ ኣብ ልዕለና የውርደልና። ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንዓና ንደቂ ሰባት ንምድሓን ኣብ መስቀል ህይወቱ ብምኽፋል ደሙ ብምፍሳስ ነቲ ዝነበረና ናይ ዕዳ ደብዳቤ ደምሲስልና። እዚ ውዕለት እዚ ማንም ክገብሮ ዝኽእል የልቦን ብጀካ እቲ ንዓለም ዝፈጠረ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ። ስለዚ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከምቲ ትንቢት ዝተነግረሉ ካብ ጓልጓልካ ተወሊደ ብ5 መዓልትን ፈረቓን ካብ ጓልጓልካ ተወሊደ ከድሕነካ ዝብልና ኣዳም ቃል ኪዳን ተዋሂብዎ ዝነበረ ንምፍፃም ዘመኑ ምስ ኣኸለ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ተወሊዱ ኣብዚ ምድሪ ምሂሩ ኣስተምሂሩ ኣብ መወዳእታ ድማ ተሰቒሉ ናብ መቃብር ወሪዱ ተንሲኡ ናብ ሰማያት ዓሪጉ። እዚ ኩሉ ካብ ሰማይ ካብ ዝፋኑ ወሪዱ ፍቅሪ ሰሃቦ ለወልዱ ኣብፅሖ እስከ ሞት ናብዚ ምድሪ እዚ ወሪዱ ኣብ መስቀል ምስ ሸፋቱ ክስቀል ዝገበሮ እንታይ ንሕሪልና ፍቅርና ፍቅሪ ደቂ ሰባት ንሕና ክንጠፍእ ንሕና ኣብ ስቃይን ኣብ ደይንን ኣብ መከራን ኣብ ኩነኔን ክንነብር እግዚአብሔር ኣይደለየን። እንታይ ደኣ ምሕረት ክኾነልና ድሕነት ክኾነልና ስለ ዝፈቐደ ንዓና ንምድሓን ኣብ መስቀል በቶም ዝፈጠሮም ደቂ ሰባት ተሰቒሉ ተሸንኪሩ ኣብዚ ኣብ መስቀል ኣብ ዝተሰቕለሉ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ቅድሚ ኣብ መስቀል ምስቃሉ
كمتي أم مصحف قدوس تصحيح زلو أب حديث كيدان تصحيح خم زلو بزح تأمرتن تأمراتن إننا جبرة بزح تمهرتي إننا مهارة بزح قالات إننا تزاربة أبز مدرزي يمالا لسنيرو أم وداتا أب مسكال مستسغلا جنا شوعات قالات رأي تزاريو ويتنان مدحنينا إيسوس كريستوس أم مسكال زد تزاربن شوعات قالات رأيين إذن شوعات قالات دما نناتن ملأختي اللون مجمريا ويتنان مدحنينا إيسوس كريستوس أم مسكال كوينو زد تزاربو ويدما حانت خابتن قداميتي قالات مسكال تباهيلا تسوع أو أبوي زغبرو أيفلتون يمو بدلهم حدقلهم زبل قال ويتنان مدحنينا إيسوس كريستوس تزاربو أو أبوي زغبرو أيفلتون يمو بدلهم حدقلهم يقرأ بدلهم نمن نتوم السقلوه نمن نتوم زغرفوه نتوم زبانو كسع زملت بخور ماي زغرفوه نتوم كابرسو دم كم ماي كسع زوحز أخليل يشوخ زدفولو كابصاوعتو دم كسع زنطبطب مسامر زشنكرو نزيهم زغبرو أيفلتن يمو يقرأوا لهم بمبال ويتنان مدحنينا إيسوس كريستوس قدام يتقال تزاريو كلا يتقال تزاربان تهاليا حج أب جنة مسايا لغات بلا زخاء سغلت ناي شفاتين يرو نزي شفتا نزبدله قبل نزفتسمه كم مقطعتي إنه لما كلتا شفاتو بقبنو من بشفتناتو من فلوطات زغنو ناي سغلت فرد تفريدو مسو تسقيلم نيرم نتحدى لما إنه أموتن هيوتن أمناي موداتا دقيق تسفى خيق ورزل نفسو كابسبو أبتفل عليه الساعات نبغيتنا مدحنينا إيسوس كريستوس محزن تقريبا وبغيتا يمتمت منغست خذكرني قبل قلب سزاربه بغيتنا مدحنينا إيسوس كريستوس كابتن شوعة قالاتو تخليت قال سزاربه حج أبجنة مسيال لغات بله እግዚአብሔር አምላክ ንኹላትና ኣብ ገነት ምሳያለኹም ይበለና ኩሉ ጉዕዘና ኩሉ ዕላማና ንገነት መንግስተ ሰማያት ንምኻድ እሞ እግዚአብሔር አምላክ ከምቲ ንፈያታዊ ንሽፍታ ብየማኑ ዝተሰቕለ ሽፍታ ሕጂ ኣብ ገነት ምሳያለኻ ዝበሎ ሕጂ ኣብ ገነት ምሳያለኹም ክብለና እንተኾይኑ ንሕና ሓጢያትና ኣሚንና በደልና ኣሚንና ክን أب من قصد خازكرنا إلنا بأملاك النوتة أميننا خنبرك خيقبانا تسأل سيدي قال إنه ودغي إنها تاديها تبلغا زي أول يوحنس كساب مود أتا نبويتا كساب مسكال زي صعبه يوحنس يو إتا زولدتو قدس دنقل مريم لما إنا بخيت كساب مسكال مسؤو مسعبت متنانعي إنه ودغي يلو يوحنس كباغلو نعقا إنها تاديها بمبال بو أبيلان كلاتنا دك سبات إنها تاديهم تباهيلا استوهابتنا عد استقبلنا لي مالتي سلازي إنه ودغي إنها تاديها تبالكالكا هم حانتقال تغزر سالسيتك على زيان رابعيتي أملاخي نمنتاي حدكاني أملاخي نمنتاي حدكاني زبل أمسكول كوينو استزاروي زي نحنا دك سبات نسو أملاخ هالليوو لعليو هالليوو زحدقو زموتو زحقزون زقرفون هالليوو زي كونه نحنا دك سبات كنولو زقباناي سقا سلازلبسه اتناتنا دغم سقا سلازلبسه
ፍጹም ሰብ ምዃኑ ንኸረዳእና እዩ ስለዚ እዚ ክብል ከሎ ኣምላኽነቱ ጎዲሉ ካብ ኣምላኽነቱ ንኢሱ ማለት ኣይኮነን ሓምሸይቲ ፀማእኩ ትብለ ፀማእኩ እዚ ንኣፍላጋት ማይ ዝዕድል ንባሕርታት ዝመልእ ንውቅያኖሳት ዝመልእ ኩሉ ኣቢሉ ዝኾነ እግዚአብሔር ኣምላኽ ፀማእኹ ክብል ከሎ ብሓቂ እቲ ስጋ ዝለበሶ ብድኻም ብጉዕዞ ከም ሰብ ብዝፈሰሶ ደም ኩሉ ናይ ኣካላቱ ፈሳሲ ተወዲኡ በቲ ዝወረዶ መግረፍቲ ደሙ ቆርበቱ እናተቐለጠ ደሙ ፈሲሱ ተወዲኡ ከም ሰብ መጠን ፀማእኩ ስጋ ከም ዝለበሰ መጠን ፀማእኩ በለ እምበር ንሱ በኣምላኽነቱ ኩሉ ነገር ዝፈልጥ እዩ ማይ ክህብዎ ከም ዘይኮኑ ይፈልጥ እዩ ፀማእኩ ምስ በለ እንታይ ኣሚቦሞ ሓሞት ነፂፅ ሓሞት ነቲ ጽምኡ መሊሱ ከግድደሉ እዚ ከም ዝህብዎ ግን ይፈልጥ ነይሩ እዩ ምክንያቱ ወወደዩ ሃሞተ ውስተ መብልእየ ወአስተዩኒ ኢሉ ኣቐዲሙ መንፈሱ ሊእኹ ብነቢያቱ ገይሩ ተናጊሩ ንፅምአይ ነፂፅ ሓሞት ኣስተዩኒ ኢሉ ኣቐዲሙ ብዘማሪ ዳዊት ኣቢሉ ተናጊሩ ቅድሚ ኣማኢት ዓመታት ስለዚ ንሱ ኣምላኽ ስለ ዝኾነ ኩሉ ይፈልጥ እዩ በኣምላኽነቱ ብመለኮቱ ከዓ ፀሚኡ ይኮነ እንታይ ዳ እቲ ስጋ ዝለበሶ ንኸረዳእና ኢሉ ሻድሸይቲ ተፈፀመ እዚ ድማ ኩሉ እቲ ናይ ድሕነት ኩሉ እቲ ኣብ ምድሪ ክገብሮ ኢሉ ዝመፀ ብስቕለት ወይ ድማ በታ ናይ መወዳእታ ብስቕለቱ ገይሩ ከም ዝፍፀም ከረዳእና ኢሉ ሻውዒትን ናይ መወዳእታን ኦ ኣቦይ ነፍሰይ ኣባኻ ኣማሕፅን ኣለኹ ዝብል እዩ ንሕና ኣብ ኣምላኽና ካብ ኣምላኽና ሪሕቕና ናብ ንኸዶ ከምዘየለ ህይወትና ኣብ ኣምላኽና ኣማሕፂና ኩሉ ነገር ኣብ ትሕቲ ኣምላኽ ክንጓዓዝ ከም ዝግባአና ነፍስና ብእግዚአብሔር ከነማሕፅን ከም ዘለና ዘረዲ እዩ ስለዚ እዚአን እተን ሸውዓተ ቃላት እየን ንሎሚ ኣብ ዝሓለፈ ምናልባት ኣብ ዝሓለፈ ዓመት ሓንቲ ካብተን ቃላት ብዝርዝር ኢና ነርና ሎሚ ቁሩብ ትንትን ኣቢልና ንሪኣ ድማ እታ ቀዳመይቲ እያ ኦ ኣቦይ ዝገብርዎ ኣይፈልጡን እዮም እሞ ይቕረ በለሎም ዝገብርዎ ኣይፈልጡን እዮም እሞ ይቕረ በለሎም ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ኮይኑ ነዚ ቃል እዚ ክዛረቦ ከሎ ኣብ ምንታይ ኩነታት ነይሩ ስጋ ለቢሱ ካብቲ ሓደ ናብቲ ሓደ እንዳደፍኡ ኔውነጀው ከብልዎ መስቀሉ ተሰኪሙ ክሳብ ቀራንዮ ጎልጎታ ደሎ መስቀሉ ጼሩ እናወደቀ እናተስአ እናተገረፈ እናተደፍአ ምስ ኩሉ ድኻሙ ምስ ኩሉ መግረፍቱ ምስ ኩሉ ስቃዩ ምስ ኩሉ መከርኡ ብዛዕባ ነፍሱን ወይ እውን ብዛዕባቶም ዝፈትውዎ ኣተኩሮ ኣይገበረን እንታይ ዳ ብዛዕባ ፀላእቱ ኣቐዲሙ ብዛዕባ ፀላእቱ ሓሲቡ ኣቐዲሙ ናይ ፀላእቱ ነገር ኣተሓሳሲብዎ ምክንያቱ በቲ ዝገብርዎ ዘለዎ ሕማቕ ነገር ክሳዕ ክንደይ ሕማቕ ፍርዲ ክመፆም ምዃኑ ኣብ ሂወቶም ሕማቕ ነገር ክመፆም ምዃኑ ስለ ዝፈልጥ ናታቶም ኣተሓሳሲብዎ እዚ ብዙሓት ቅዱሳን ኣቦታት ብመንፈስ ቅዱስ ተመሪሖም
መንፈስ እግዚአብሔር ኣብ ልዕሊኦም ስለ ዝሓደረ ሓጢያት ናይ ደቂ ሰባት ይግለጸሎም ነይሩ ኣጋንንቲ ኣብ ደቂ ሰባት ኮይኖም ክጻወቱን ንወዲ ሰብ ክጻወቱሉ ከለውን ብዓይኖም ዝሪኡ ቅዱሳን ኣቦታት ነይሮም እዮም ነዚ እናረኣዩ ድማ ይነብዑ ነይሮም ስለዚህ እግዚአብሔር አምላክ ድማ ሁሉ ዝፈልጥ ኩሉ ዝምርምር አምላክ ስለዝኾነ ብዛዕባ ዞም ጸላእቱ እዩ ሓሲቡ ኦ ኣቦይ ዝገብርዎ ኣይፈልጡን እዮም እሞ በደሎም ሕደገሎም መን እዮም እቶም ጸላእቱ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ግዜቲ ንጉስ ዝነበረ ጲላጦስ እዩ ናብ ጲላጦስ ቀሪቡ ጲላጦስ ብትዕቢት ንስኻ ንጉስ ኣይሁድ ዲኻ ክብሎ ከሎ እቲ ንዕኡ ዝፈጠረ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ጲላጦስ እኮ ብእግዚአብሔር ዝተፈጥረ ፍጡር ኣምላኽ እዩ በትንሱ ዘባጭወሉ ዘሎ ዝተፈጥረ እኮ ጲላጦስ ብንዕቐት ግን ንስኻ ንጉስ ኣይሁድ ዲኻ እናበለ ብትዕቢት ይሓቶ ነበረ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንጉስ ኣይሁድ ጥራይ ዘይኮነ ኣምላኽ ናይ ኣማልኽቲ ንጉስ ናይ ነገስታት እዩ ስለዚ ንጲላጦስ እንታይ ኢሉ ክምልሰሉ ንፅበ ወ ንጉስ ኣይሁድ ጥራይ መዓስ ኮይነ ናይ ነገስታት ንጉስ እምበር ከምቲ ስልጣኑ ከምቲ ኣምላኽነቱ ከምዚ ዓይነት መልሲ ንፅበ ኣምላኽና ግን ከምኡ ይኮነ ኣምላኽና ናይ ትሕትና ኣምላኽ እዩ ርእሱ እኳ ኣየቕንዐን ኣብ ቅድሚ ንጉስ ኣብ ቅድሚ እቲ ባዕሉ ዝፈጠሮ ሰብ ርእሱ ኣድኒኑ ንስኻ እኳ ትብል ኣለኻ ጥራይ ኢልዎ ንስኻ እኳ ትብል ኣለኻ ኣምላኽና ናይ ትሕትና መምህር እዩ ምክንያቱ ብትሕትና ልዕልና ይርከብ እዩ ብልዕልና ግን ብትዕቢት ግን ክብሪ ይርከብ እዩ ውርደት ትንበር ስለዚህ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምስ ኣምላኽነቱ ክነሱ ንሱ ዝምሕር ንሱ ዝቐትል ክነሱ ንሱ ዝፍውስ ንሱ ዘሕምም ክነሱ ኩሉ ብኢዱ እናሃለወ ብሰባት ክግፋዕ ከሎ ንርኢ ነዛ ቃል እዚኣ ተዛሪቡ ንስኻ እኳ ትብል ኣለኻ ብድሕሪ እዚ እቶም ኣይሁድ እቶም ሽማግለታትን ሊቃነ ካህናትን በቲ ዝገብሮ ዝነበረ ተኣምራት ኩሉ ኣብ ኢዱ ስለ ዝኾነ ብኩሉ ብዝገብሮ ዝነበረ ስለ ዝቐንዑሉ እዮም ብሓሶት ከሲሶም ናብ ፍርዲ ቅሪቦሞ ነይሮም ኩሎም ድማ ናይ ሓሶት መሰኻኽር ተሰሪዖም ንስኻ ከም ዝበል ንስኻ ንኣምላኽ ፀሪፉ በል ንስኻ ከም ዝበል ተባሂሉ ተሰሪዖም ብዙሕ ክስታትን ብዙሕ ዘረባታትን ብዛዕባኡ ናብ ጲላጦስ የቕርቡ ነበሩ ጲላጦስ ከዓ ክሳዕ ክንደይ ዝኣክል ክስታት ይቐርበልካ ከም ዘሎስ እምበር ዶ ትፈልጥ ኣለኻ ኢኻ እምበር ዶ ትሰምዕ ኣለኻ ኢኻ ኢልዎ ካብ ሚሕር ስቕ ምባሉ ካብ ሚሕር ትሕትንኡ ተገሪሙ እቲ ንጉስ እዚ ዝቐርበልካ ዘሎ ክስታት መልሲ እኳ ይትህበሉን እናበለ ክሓቶ ከሎ ንርኢ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ግን ትም መልሲ የለን ነዞም ኩሎም ዝኸስዎ ዘለው መልሲ የለን ጲላጦስ ዓቕሉ ፀቢብዎ ብቕድሚ ይኸስዎ ከም ዘለው ፅቡቅ ገይሩ ይፈልጥ እዩ ገበን ዝበሃል ከም ዘይረኸበሉ
صبغ يري فلتي حلف حليفة سويتون بحلمي رأي رئة لإغا أبزي سبزي زغانا نجار كيت في السبيلات أبزي سبزي نفسيو زغانا نجار كيت في السب مرقم كيت مزعلنا إلى ملات سريداتو إلى توستغى غيره أبعمت حدا يفتح كابتوم نسقلات ويدما كابتوم زسقلو حدا بنصا نخفتح لمد سلازنبرو نبربان دو فتح لكم نزي يسوع كريستوس الى حدتهم نسو من قد انترغب مو نخفتح لهم نغويتا نفتحيو حسيبو نيرو نساتهم جن جنا امرهم تدفينو انتاي يبلو انتاي بزعما انتاي زاربلو انت لا زي فلطو نبربان فتحلنا يلو ندي بشفتنتو بجبانو بحماق قبرو زتفردسن إلاتوس يسوس ك انتاي كقبرو ملص وازن بورو بمولو بحنتقال سقالو إلاتوس هبز ساعات زي يبلنا أوينجيل ماتيوس مرات 27 كاب 25 زلو تقصيو إذا نجارزي نعبي خمس أنت زي كوينو زمت أوقف التحية بالليل يلو أو حدا وساني بزيح هنا تتهزب بمولو أنصار كريستوس يتلعين بوتم شماغلتاتن ليقانا كهاناتن توديبو أنصار كريستوس يتلعين سلازي بيلاطوس نكريستوس فتحهم مسفتن نعدي ممصا انت زي كوينو زخونه زمت لوت سلازيله ايدو ما يامتي ايدو تحاصبه يبلنا ايدو تحاصيبو انا نزي سبزي ولا حنت جبل اي رخب كله اما كبدم ناي سبزي نصيه ايدو مستحاصب قدميهم دمو لا إلينا ولا إلى ولدنا دمو أبلعنا أبلع ولدنا يخون رأيوا متي دفرت جنان ننبسم تراك أكل نولد ولده لتدوم ناي كريستوس أبلع لنا أبلع ولدنا يخون يلا ደቂ ሰባት ኮሚና ጌጋታት ኣብ ንጋገየሉ ሰዓት ሰብ ከማና ንዓግደፍ ክብለና ከሎ ናይ ምስማዕ ናይ ምቕባል ባህሪ የብልና እንታይ ዳ መመሊስና ኢና ንገድን ንዓምሲ ገለ ተዓረቕ ክበሃል ከሎ ድሓን ከሪአ እንዴ ከምዚኣ ጌርና ከሪአ እንዴ ኣነ ገድድካው እንዳበልና كابز خفة نابز خفة إنا نغير بيلاطوس كان عقدفو نكريستوس كفتح لكم أبز بلوم زنبرة ساعات أنا خابز ناي سبز دم نصيه أبز بلوم ساعات أدم يقولون سخان نصوفن دمو شجر يقولون أبلع لنا أنا أبلع ولدنا نيخوني له سلازي ويتنان مدحنيان يسوع كريستوس مبار نزي أمي زقبرو أيفلتوني ما بدلا حدانا نابل زيد من اللبجة زقبرو أيفلتوني ما بدلا حدانا ويتنان مدحنيان يسوع كريستوس أما على سبكتو سبق كل تايل نيرو نفتو تقوم فتو نسأل أتقوم تسألوا زبل أنبيكم علىكم أنا جن بلكم علىكم نسأل أتقوم أفكروا نتوم زرقمكم مرقيلو ميرونير نسأل أتقوم أفكروا نزرقمكم كأ مرقو
ስለምንታይ ብጻይካ أفكر صلاة خات صلاة كم استبهله سمعهم اللهم أنا جنا بلكم الله صلاتهم أفكروا نزرقهم مرقوا زبلت مرتي هيرنير بعد بيتنا المدحنا يسوع كريستوس نزيت مرتزي نتبقى على زمهارنا تمرتي بجبر خجبر خلينا نري صلاتهم أفكروا يلو سقاي بلد هلا ما أنت صلاتهم محرت لمين نتام تسقلوا نتام دمو قبل علينا قبل على ولدنا يكون لهم تفكرون تشدرون زابير الله نحن سكت نحن دقيقة نرى نعم المقطع نعم نمتفع بتملكته وحيله حن سكت يعني لا تغنقن من أنتم محرات لمين إذن عنا من الأختي نحن هذا كسبات نتوم صلاتنا كمان فطرا كمان هذا كتشاع توري مع رزقنا حما جيرمنا لنا انتي نحسب انتي حنا غنفد نحسب انتي قبر ملسي كنهب نحسب ازي ناي كريستياناوي بحري ايكونه ምክንያቱም احنا ናይ ክርስቶስ ካብ ኮና መንገድ ክርስቶስ ክንከተል ይግባና بكريستوس ክርስቶሳውያን ተባሂልና ተሰሚና ሽም ጥራይ ሒዝና ክንተርፍ አይግባና ምክንያቱም ኣብ ጸላእትኻ ምፍቃር ዘሎ በረኸት ክንፈልጦ ይግባና ንዝበደለካ በደል ምሕዳግ ክንደይ በደል ከም ዝሕደገልካ ካብ እግዚአብሔር ክንፈልጥ ይግባና ስለዚህ نتلاقيها مفقال ويون بدل بسعيك محدان بتتقمي لنفسها هذا بسقا تقسم سب بدلك بدلو نذكرك أبو أمرها أب لبها حمامن بسلام كاب تقدف بقيم زمت بزح حمام زي كابزي نجار زنات أتخو تعرف سلام تركب بعدين قال كابيك زي أمريكا محرت برخت تركب وإذا قتيل انتايلو نتم زفتوهم ترى انت فاتهم انت عسب له زفتوك مفتوس انت عسب يوه زفتوك رأفتوك عليه تقول لازم جبرالك تم محمد جبرالك نتسوق زي قبل الكاحة تمرسل زلا نتوم سفتهم ترى أنت فتهم تعس باللكم تقبلت قرات اسكم ودو يقبري كونو تم تقبلت قرات تم يقبري زيابير زي فتو سراح قرات زقرصو زفتو ومي فتو يوم ስለዚህ ካብ ተቀበል ተቀረጽ ዳሞ እንታይ ይፈልየና ከምቲ ንሳቶም ዝገብሮ ንገብር ተቀይና እንታይ ይፈልየና نحواتكم ترى سلامتا أنت هابكم ك أنت حلفها جوركم أحزاب سقام دو يجبر يالله نحواتكم ترى سلامتا أنت هابكم ك أنت حلفها جوركم أحزاب سقام دو يجبر يالله أحزابكم زي أمنتيو أحزاب كاب إخزابير زرحاقه ويدما نا إخزابير آمنت زي كوني ما أحزاب تبهيلم تصور من نحواتنا ترى أنت فتنا بتم كاب إخزابير زي فت سواز جور وين أزجبر كابوم زفلوا عن حنت زجبرنا يعني نحواتكم ترى سلام تا أنت هابكم كأنت حلفا جوركم نزس أحزابون كم يجبروا أيانو ስለዚህ نحواتنا ترى سلام انتهبنا زي كم تهزاب زغبر ودا الله غير نمبر كم تي املاحنا
مدحنينا يسوع كريستوس زمهارنا زغبرنا يكوننا نقبل زين منالبات أبز جزازي كابومين قديمنا لنا أحزاب منالبات بيتنا مدحنينا يسوع كريستوس أحزاب سين حواتهم سلام يبليهم يبلنا إحنا قل نتسألاتنا يكونن نحواتنا وين السلام زين بللو ساعات نجزين بس إحنا لنا زي كسع خندي كاب هيمانتنا بهلنا رحقنا بركتنا دحنتنا نرحق كم زلنا كنجنزب كابز كنجنزب يقبلنا نحواتكم تراي سلامتا انتهابكم تحلفا قبوركم نزس أحزابون يقبروا يبلنا نادي أحزاب قبروا مقبار سيدنا لنا نحوات ترقاقسنا نحلفا لنا كمري كونن دلو حبشة حوغان طريقة خند تحجز سلامتا خند تهب حبشة رينا نهار ملو زلنا كزيد يكون كمانا ودع عدنا ودع هجرنا حونا ودع هيمانتنا جنات اتي أحزاب زقبروا وين يبزحنا سلام انتهي منفسنا يرحق الله كاب هيمانتنا كي تردأنا نقع زالنا كاب بهلنا كي تردأنا نرحق لنا مودا تقع نبتفاتي إتنا إحنا خنقول رزق بأنا نحواتنا سلام تهيبنا نسألاتنا خنا فكرن سلام تخنهبن يوني يرد ملقت نعم الله بتقبو نحنا قنا نسألاتنا سيترف نحواتنا وين سلام تنخل على الجزيرة ساعات بزينة عشان كاين نزبدل الناس نزبدل لنا رجسنا يا نحل ما حاونا ما عملنا ده بزعل هزام كن الزارمين هزام نقدر نخوي نازلين سلازي زي أزينا كنستوعب على الزقبانا نجاري سلامتا جنزب أيكفلني سلامتا قلبت أيكفلني كاب سلامتا زغلل يلا جن نزيا سيطان كم يجرو أسيرنا له كاب على توهيوتنا كنزوان خلينا زي أما تيوس معرف حمشته كاب 4 كسب 4 زلوا قاليو ويتانا ملحنا يسوع كريستوس نتوم حزبي زت تزاربومي سلازي نحنا زيرنا نبينا خنملس او ابو يزغبروا ايفلطن يمو بدلهم حدقلهم ويتانا ملحنا يسوع كريستوس زغبر كلنا عنا غمهر نحنا ون زي قال زي نخن تكبرن نخن نبروني بقولوا أكايدنا بشمنا ترى زي كنا كريستيانينا توهدوينا لك بيت كريستيانينا إلنا ترى زي كنا شم تسكيمنا كيد لعليتي بقالنا النبلة أب جبري كنا برا يجبأنا لتجست عززنا يوم أب جبري كنا برا يجبأنا مغنياتو نحنا كريستيانينا أبزقنا يكون بوتها كريستنانا كنقدف يجبأنا أب عدنا كريستيان أب كلا هاجر نتم موزلو هاجر حزبي أب كلا هاجر كان نتم موزلو حزب نا مثلنا نتزز خدنا ينا مثلنا خنكيد زي كنا أبزخنا غيرنا كريستيانينا بوتا نهيمانوتنا نكريستنانا أيصلون بوتا زصلو هيمانوت بوتا زصلو امنت تلنا امنت يكون سلازي اب زخونه يكون بوتا اب عدنا نهلو كاب عدنا نوصا هيمانوتنا مننتنا بو كنكرعن بو كنبر اندامبر ممس
زرخبنا حزبي كنقير يغبانا ጴጥሮስ እኮ ኣብ ግዜ ስቅለቱ ንጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እቶም ንጎይታ ዝሕስብሉ ዝነበሩ ዘትሕዝዎ ዝነበሩ ንጴጥሮስ ምስ ረኣይዎ ብኩሉ ነገሩ በከዳድንኡ ብመጠምጠሚኡ በዘራርብኡ እሱ ታት ምስ ረኣዮ ንጎይታ ከም ዘይፈልጦ ኮይኑ ይቐሪቡ ንመን መሲሉ ነቶም ሰቐልቲ ነቶም ሽማግል ብሓሰብ ዝምስክሩ ሽማግለታት ንዖም ክመሳሰል ፈቲኑ ነዚ ሰብ እዚ ኣይፈልጠን ኢሉ 3 ግዜ ክሒዱ እሳቶም ግን ኣይሰደድዎን 3 ግዜ ክሓትዎ ከለዉ እንታይ ስለ ዝረኣዩ እዮም ብኩሉ ነገሩ ብኣፉዳ ኣይፈልጠን ይበል እምበር ብሂወቱ በዘራርብኡ በከዳድንኡ ኩሉ ነገሩን ንክርስቶስ ስለ ዝመሰለ ኣዘራርባኻ እውን የፍልጠካ ኣሎ ኢሎም መወዳእታ እስኻ ሙሱ ኢኻ ምክንያቱ ኩሉ ነገርካ ኣዘራርባኻ ከይተረፈ የፍልጠካ ስለዚ ኣዘራርባና ከይተረፈ ክርስቲያናዊ ክኸውን ይግባእ እዩ መምስ ዝመፀ ግዜ ክንቅይር ደይኮነ ኣዘራርባና ልዙብን ክርስቶሳውን ክርስቲያናውን ክኸውን ይግባእ ምናልባት ሎሚ ክርስትናና ዘሕፍረልና ግዜ እዩ ሃይማኖትና ናሓፍረሉ ምክንያቱ ከም ድሕረትን ከም ድንቁርናን ስለ ናሓስቦ እዚ ከዓ ሰይጣን ከምኡ ገይሩ ስለ ዘርእየና ዘሎ እዩ እምበር ብሃይማኖትና ብክርስትናና ዝያዳ ክንኮርዕ እዩ ዝግባአና እዚ ኣብ ማርቆስ 14 ካብ 66 ክሳብ 70 ዘሎ እዚ ናይ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ታሪክ እዩ ካልእ ሊቀ ዲያቆናት እስጢፋኖስ እውን ብዳርባ እኒ ክቐትልዎ ከለዉ ኦ ጎይታ ዝገብርዎ ኣይፈልጡን እሞ በደሎም ሕደገሎም ዝብል ቃል ናይ ጎይታ እዩ ተዛሪቡ ነቶም ዝቕጥቅጥዎ ዝነበሩ ነቶም ብእምኒ ገይሮም ዝቐትልዎ ዝነበሩ ገና እንዳሞተ ከሎ ይቐትልዎ እናሃለዉ ናብ ዓዲ ሞት እንዳሰደድዎ ዝገብርዎ ይፈልጡን እሞ በደሎም ግደፈሎም ዝረአየለ ኣይበሉን እዞም ዝቕጥቅጥኒ ዘለዉ ቀጥቅጦም ኩሉ ይከኣለካ እሞ ንዖም ቀጥቂጥካ ድሕነኒ ይበለ ምክንያቱ ፀላእትኩም ኣፍቅሩ ዝብል ቃል ናይ ጎይታ ስለዚ ተማህረ ስለዚ ንሕና ከዓ እስከ እዚስ ሎምስ ከም ናይ በዓል እስጢፋኖስ ብሃይማኖትና ዝቕጥቅጠና የለን ምናልባት ብሃይማኖትና ዝፀርፈና ክህሉ ክእል ኸውን ከይንፅረፍ ክንብል ግን ነቶም ፀረፍትና ክንመስል ኣይግባአናን እንታይ ደኣ ነቶም ዝፀርፉና ክንፅልየሎም እዩ ዝግባአና ዝገብርዎን ዝብልዎን ኣይፈልጥን እዮም እሞ ይቕረበለሎም እናበልና ኣብ ሃይማኖትናን ኣብ ባህልናን ፀኒዕና ምእንቶም ክንፅልይ ዝግባአና ምናልባት ኣብዚ ሕብረተሰብና ነዚ ቃል እዚ እትፃረረ ሓንቲ ብሂል ኣላ ሕኒኡ ዘይመልስ ወዲ ኣድጊ ዝብል ኣላ እዚ ባህሊኡ ዘይፍለጥ ክርስቲያናዊ ዘይኮነ ካብ ትምህርቲ ክርስቶስ ዝረሓቐ ቃል እዩ እንታይ ደኣ ብኣንፃሩ ፀላእትና ከነፍቅርን ንዕኦም ምሕረት ክንልምንን እዩ ሃይማኖትናን ኣምላኽናን ዝምህረና ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5:7 እውን መሓርቲ ምሕረት ክረኽቡ እዮም እሞ ብፁዓን እዮም ተባሂሉ ተነጊሩና ኣሎ እቶም ሕነ ዝፈድዩ ኣይኮነን ዝዛረብ ዘሎ ጎይታ ክዛረብ ከሎ ሕነ ምፍዳይ እውን ጠቕላላ ናቱ ምዃኑ እዩ ዝዛረብ ሕነ ምፍዳይ ናባይ ክደፍዎ ሕነ ዝፍደ እንተኮይኑ ባዕሉ ኣለዎ ነቲ ዝቕፃዕ ነቲ ዘይንስሕ ባዕሉ ክቐፅዕ እዩ
ناتنا مقطعات قدام تايكي حمو سئلنا هيوتنا هيوت بصوتنا كل كمبر احنا ونكو احنا فدينا ندمع نغير يلن دحر زي نصح وين دحر زي تعس كوين تسب ولا نحن محرت نلمنلو نفسنا دا نتقم محرت نركب مبر تسبكم قصعي ترفل تزبدل ناتو مفداي حناناتي بالزابير ስለዚህ محرتي محرت كرهو يومو بصان يوم تباهلو اب انقص بصان او وንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ፍቅዲ 7 ተጻሒፍልና ይርከብ ስለዚህ نحنا بزي لمعات تاكيدنا لزلنا ናይ ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ስቕለት ምኽንያት ነዚ ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ዝተዛረቦ ኣብ መስቀል ዝተዛረበ ቀዳመይቲ ቃል ኦ ኣቦይ ዝገብርዎ ኣይፈልጡን እሞ በደሎም ሕደገሎም ዝብል ቃል ነዚ ኣብ ህይወትና ኣስሪጽና ነዚ ንምትግባር ክንጽዕር ይግባአናዩ ዝመሃረናን ዝገሰጸናን ልዑል እግዚአብሔር እሞ ክብርን ምስጋናን ንዕኡ ይኹኖ ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር